شرمندیں چاروکاں، ہر کجا ہستے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا جگر ءِ بابت ءَ سرپدی دیں کہ جگر مئے بلوچستان ءِ یک پراہ و شاہگانیں ہندانی توکا درچکے کہ بازیں ہند و علاقہاں ہستیں۔ چوناہا جگر و کلیر کہ بر بنت و اشی براں ہم مردم وراں، بلے اشی بابت ءَ ما شمارا گیشیں سرپدی مرچی دیاں کہ جگر یک کوہی درچکے کہ اشی براں ہم مردم وراں، بلے وقتی کہ باز لاپ ءِ پرا اشی براں بورت تو اے لاپ ءَ ہم مردمے گا بند کنت انت۔ جگرارا چو کسانکیں گولکیں تاک ہم بر بیت انت، تو اشی تاک انچو شاہاں لچتگ انت کہ تو گوشے ششرک ءِ وڑا لچینتگ انت۔ و چہ دورا وقتی کہ تو گندئے تو گوشے ریزک و دگہ درچکی، بلے نزیکا کہ روئے تو ترا معلوم بیت کہ اے جگرے۔ و جگر ءِ بابت ءَ انچو گوشاں کہ جگر باز یک کوہنیں درچکے و اے قدیم ءَ ہم چہ علاقہاں ہستیں و اے باز مزن ہم بیتیں و قد کلیریا ہم بیتیں۔ اشی تاک کلیرا داتگاں جگرا گوں لنڈوریں براں۔ و پدا ہم چو گوشاں کہ تو وت جگرے کہ بار ملا ئے۔ شرمندیں چاروکاں، اے یک بلوچی بتلے، اشی پژدرا انچو گوشاں کہ جگر وقتے کہ سبز بیتیں تو یک موسمی بہارگاہ ٹیمبے، من نزاناں کجام حقیقتا، بلے ہمے ٹیمبا ہمے بالو کہ ہستاں، اشی سرا کایاں بازیں براں زنک و بر کننت و اشی ہیک ہمیشی سرا دینت و اشی لمب و شاہاں ہمینچو گرنت و گار کناں کہ ہچ گندگ نہ بیت و اشی سرا چو کہ جن و چی مردم بگوشیت، چو برپ و تامور وڑا اشی سرا رچنت و بازیں گونگا چہ اے گندگ ہم نہ بیت۔ یعنی ایشرا ہنچو سمبہیننت و پدا اشی تاک و ماکاں ورنت و پدا پاد کاینت و رونت و پمیشا گوشتگی کہ تو وت جگرے کہ بار ملا ئے۔ و دیمترا ما شمارا جگر ءِ بابت ءَ سرپدی دیاں کہ جگر چوناہا ہم یک نیوگے کہ عربستان ءِ دمگ و افریقہ ءِ ہم ہنداں ہستیں، بزاں مڈل ایسٹ ءِ ہنداں ہم اے ہستیں، تو آئی ءَ بلکہ اودا کم و شبینا پرک بہ بیت، بلے اے چیز ہمے یکین انت کہ ایشی ءَ عربی ءِ توکا میرو ہم گوشنت انت و ایشی ءِ تاکاں ہشتر و دلوت ہم چرنت و ورنت و اے باز ڈولداریں یک درہچے کہ مئے بلوچستان ءِ ہند و دمگاں ہستیں و ہاس کر کپوتیں مرگ بھی ایشی ءِ سرا باز کئیت و ایشی ءِ سرا نندیت کہ ایشی ءِ کلر چو کمو ہاکی رنگ انت و گوں کپوتا میچ کنت و چہ دوری ءَ وقتی کہ کپوت ایشی ءِ شاہانی توکا بئیت و بنندیت تو ہچ چہ وتی دشمن و شاہین و ایدگہ چیزاں ہم محفوظ بیت و گندگ نہ بیت انت کہ جگر ءِ کلرا انت، پرچا کہ بازیں براں مردم اشرا ہم گوشنت و مئے بلوچی ءِ کواسیں شاعرے کہ آئی ءَ جگر ءِ کپوت ءِ نام ءِ سرا ہمے کتاب ہم لکھتا و ہمے چیز ءِ شبین داتا کہ نوں ما شمارا گوشگ لوٹاں کہ جگر ءِ درگت ءَ مرچی گوں ما ساڑی ایں واجہ ابراہیم بالاچ جاؤ ءِ دراج بریں آثار و کوراں کہ آ گشتہ و وت ہمودا جگران ءَ دیستگیں۔ نوں ما رویں واجہ ابراہیم بزگ ءِ نیمگا کہ ابراہیم بزگ مارا جگر ءِ درگت ءَ گیشتریں سرپدی دنت انت۔ بیائے گوشداریں کہ واجہ ابراہیم بزگ باریں اے درگت ءَ چے گوشیت۔ جگر آدگہ درچاں چہ کمکیں جگر چو پرک کناں مختلف بی۔ جگر وقتی تا کہ ہما ٹیما کہ بور و برا کئیتیں گڑا تاک رچنت پل کندگ کنت، ہما ٹیما پل کنگا بی گڑا تاک ختم بنت، اسپیت بیت۔ وقتی تا کہ بر کن صرف ہما ایما بر درائے بنت۔ ہما بر درائے بنت جند گڑا تاک گڑا اے ٹیما رچاں۔ و اے ٹیما سوز بی، اے ٹیما تاک ہما بور کنگا چے، ہما پل کنگا چے ساری آ سوز بیتیں۔ او جگر پدا دگہ چیزے ہستیں کہ جگر پدا آ دگہ درچ پیما چوڑ نہ کشیتیں۔ ہما کہ وقت تا کہ سوز بیتیں، پدا آئی ہما چوڑانی سر خشک بوان بیتیں۔ و انچو گوشن کہ جگرا را شاعر ہم بددعائی داتا کہ شاعر شتا جگر چنگ ورگا و گڑا شاعرا گوشتا کہ شاعر چمارا و داری لگتا جگرے شاعری بوتا۔ آئی گوشتا کہ جگرارا کہ قیامت آچ ترا بجن ژند کنت، پرک لشکر اللہ تئی سرا گرند کن۔ نو وقتی تا پل ٹیم کئیت، گڑا قدرتی ہمے پرک ہستے نا چو مادگ پیمینے، ہما گڑا لازم سرائے کئی نندی و ہمے ٹیم سلامت باتے۔ جگر ہمے پیم کہ شاعر ءَ گوشتہ، ہمے پیمیں درچے تو وت بچار دارے، انچیں دارے کہ او ہما وقت ءَ تو برو ہمے جگرانی چیرا، انچیں انچیں دار ترا گندگا کہ پورا چو جوگ ءِ پیما ایں، واقعی جوگ ءِ پدا پیما دارے، پدا ہمے پیما جاگہ چوٹ انت، جاگہ راست انت۔ و ہمے پیمیں دارے بھی انچیں۔ و جند پدا وقتی تا کہ آ ٹیما بر کن و آئی سرا وقتی تا یک مدگے مندی ظاہر بیت دور ءَ۔ و کپوت و وڑ وڑیں ظاہر بیت۔ و شاعر پدا دانا عاقلیں مردم، پدا عنایت اللہ باز بلائیں دانائیں شاعرے بوتا، عاقلیں، سلامت باتے۔